2005 دا جیڑھے ویلے زلزلہ آیا تے ساݙا ہووے میرپور والے پاسے پروگرام، تے ہک جاہل بندہ ملیا، اوکوں اساں سمجھاوݨ لڳے۔ اوں آکھیا سئیں پہلے اللہ سئیں چوکھا سارے نال چنڳا کیتے، جو ولا اساں مسیتیں اچ ونڄوں تے نمازاں پڑھوں۔ کئی لوگ ہن ایہو جئے، بازاریں اچ، مارکیٹیں اچ، شہر اچ ٻہہ کے تبصرے، اللہ چوکھا سارے نال چنڳا کیتے۔ اللہ سئیں چنڳا نہیں کیتا تیرے نال، اللہ سئیں چنڳا نہیں کیتا۔ کے جیݙا وݙا کفریہ جملہ ہے، کے جیݙا وݙا۔ نبی سئیں فرمائے، اللہ میکوں آکھے، بعض دفعہ بندے میں اللہ سئیں کوں مندے کڈھدن، بعض دفعہ بندے میں اللہ سئیں کوں ڳالھیں کڈھدن۔ یسب الدہر، آہدن زمانہ پھٹ ڳئے، آہدن زمانہ وڳڑ ڳئے، آہدن زمانہ خراب ہے، زمانہ ایسا ہے، زمانہ تیسا ہے، زمانہ ویسا ہے۔ اے میرے سوہݨے نبی، انہاں کوں آکھو، انا الدہر، زمانہ ہووݨ تاں میں اللہ دی صفت ہے۔ زمانہ تاں میں اللہ ہاں۔ ݙینہہ دی اپݨی کیا مجال کہ طلوع تھیوے یا غروب تھیوے، رات دی اپݨی کیا مجال کہ رات آوے یا ونڄے۔ وقت بے جان ہے، وقت میں ہاں، زمانہ میں ہاں، گھڑی میں ہاں۔ میں، انا اقلب اللیل والنہار، ݙینہہ کوں رات اچ، رات کوں ݙینہہ اچ میں تبدیل کرنا۔ ݙینہہ دا تاں قصور نہیں، رات دا قصور تاں نہیں۔ بارش ڈھیر چل پووے تاں بارش کوں مندا۔ اللہ دے بارش دا کیا قصور ہے؟ اے ایویں سمجھو میں بارش ݙیوݨ والے رب کوں مندا کڈھدن۔ کوئی مسئلہ تھئے، موٹر سائیکل پنچر تھی ڳیا، موٹر سائیکل کوں مندا، موٹر سائیکل تاں بے جان ہے، موٹر سائیکل کوں کیا پتہ جو اے میݙے اتے کون سوار ہے؟ اللہ دے، میں اللہ دی ونڈ تے راضی نہیں رہندے، موٹر سائیکل کوں تھݙے، مندے۔ کوئی مسئلہ بݨیے انہیں دا، بجلی ڳئی ہے، چار مندے بجلی کوں چھک چھوڑینس۔ گرڈ آلے ہی ہن تے واپڈا آلے ہی ہن۔ اے سمجھو ایندے اندر نفس مطمئنہ کائنی، جیڑھا ڳالھ ڳالھ تے اکھڑ پووے۔ اے نفس مطمئنہ دا مالک نہیں، اے اپݨی فکر کرے۔ جیڑھا اللہ دی ہر ونڈ تے طیش اچ آوے، جیندے متھے تے ہر ویلے وٹ آوے، اے سمجھو اللہ دی ونڈ تے راضی کائنی۔ اللہ تعالیٰ فرمیندے، جیڑھے نبی دا تساں کلمہ پڑھیے وے، جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ دے، تساں کݙیں اپݨے نبی دی زندگی پڑھی ہے؟ اتنا آزمائش، اتنا مشکلات آئن، اتنا مصائب آئن، اتنا پریشانیاں آئن، زندگی اچ کݙہیں میں اللہ دا گلہ نہیں کیتا۔ جیڑھے ویلے پیدا کیتا ہامی، یتیم بݨا کے پیدا کیتا ہامی، تے جیڑھے ویلے 6 سال دے ہن، اماں فوت ہو ڳئی، 8 سال دے ہن، ݙاݙا فوت ہو ڳئے، گلہ کائنی۔ یتیمی اندی پئی ہے، وت والدہ ڳئی ہے، وت ݙاݙا ڳئے، کوئی پریشانی کائنی، اللہ دا گلہ کائنی۔ ول میں نبوت دا تاج پوائے، مکے آلیں کوں توحید دے وعظ سݨائے نے، تے وت اڳلے سارے دشمن بݨ ڳئے ہن۔ ساحر آہدے ودے ہن، شاعر آہدے ودے ہن، جادوگر آہدے ودے ہن، جیڑھا کجھ وی کریندے رہ ڳئے ہن۔ میرے نبی نے کݙہیں ہک لفظ وی میری ناشکری دا نہیں الایا۔ جیویں کریندے رہ ڳئے ہن۔ عمار بن یاسر دے خاندان کوں شہید کر ݙتے نے، حضرت بلال کوں گرم ریت تے لٹا کے پتھر مریندے رہ ڳئے ہن، حضرت خبیب کوں تختہ دار تے چڑھائے نے۔ اللہ دے، میرا پیغمبر، میرا محبوب، کݙاہیں وی زندگی اچ میں اللہ دے فیصلے تے اعتراض کائنا کریندا ہئی۔ ہک ایہو جیہاں ویلا مکے آلیں میرے پیغمبر کوں مکے وچوں کڈھ چھوڑے تے 3 سال تک سارے مکے آلیں بائیکاٹ کیتے تے میرا نبی اپݨے گھریں وچوں نکل کے کھلے آسمان تلے خیمے لا کے 3 سال گزارین سی، لیکن وت وی ساݙا گلہ نہیں سی کیتا۔ مکے وچوں ہجرت کر کے مدینہ پئے ویندے ہن، ول وی ساݙا گلہ کائنا پئے کریندے ہن۔ لوکاں نے میرے نبی دے دھیریں کوں چاٹاں مارین تے تھپڑ مارین۔ جیڑھے ویلے آپ بیت اللہ دے قریب سجدے اچ ونڄن ہا، لوک اٹھ دا اوجھ چا کے رکھ ݙیندے ہن، لیکن آپ نے کݙاہیں گلہ نہیں کیتا، اللہ دی ونڈ تے راضی رہ ڳئے ہن۔ جݙاں وی کوئی جیڑھا مسئلہ بݨیا، اللہ دی ونڈ تے راضی رہ ڳئے ہن۔ انہاں دی گھر والی حضرت خدیجہ فوت ہوئی، انہاں دے چاچے حضرت حمزہ دا احد دی جنگ اچ مثلہ بݨایا ڳئے، ظالماں نے نک، کن، ہتھ کٹ ݙتن۔ وت وی میݙا نبی اپݨی زبان وچوں میں اللہ دے شکوے دے جملے نہیں سی الائے۔ جو کجھ وی ہے، طائف دا میدان ہا، میرے نبی دا جسم لہو لہان ہا، پیر جتی وچوں نکلدا کائنا، لیکن ول وی آسمان دو رخ کر کے ساݙی ونڈ تے راضی ہئی۔ ہک وقت ایہو جیہاں ہا، ساݙے نبی دا لخت جگر جیندا ناں ابراہیم، ہتھیں تے چاتی کھڑے ہن، تے ابراہیم دی روح پرواز پئی کریندی ہئی۔ اللہ دے ول وی اپݨے پیغمبر اپݨی زبان نال ساݙی رضا والے جملے ٻولیندے کھڑے ہن، آہدے کھڑے ہن، اللہ، اکھیں وچوں ہنجوں ضرور ہن، دل غمگین ضرور ہے، لیکن ولا نقول الا ما یرضیٰ ربنا۔ میں تیرا پیغمبر اپݨی زبان وچوں او جملہ الیساں جیڑھے جملے تے توں راضی تھیندا ہوسیں۔ نفس مطمئنہ، اللہ دی ونڈ تے راضی رہݨا ٻہوں وݙا ایمان ہے، ٻہوں وݙا ایمان ہے۔ صاف ظاہر ہے، جݙاں میں راضی رہساں ول چوری نہ کریساں، کیونکہ میکوں جو کجھ ݙتس میں مطمئن ہوساں۔ جݙاں میں مطمئن ہوساں، میں ناپ تول اچ کمی نہ کریساں، کیونکہ میں مطمئن ہاں۔ میکوں کیا ضرورت ہے ترکڑی دے تلے وٹا ٻدھݨ دی؟ جیلے میں مطمئن ہوساں، میں دھی بھیݨ دا حق نہ کھاساں۔ میکوں پتہ ہے کہ میکوں جو کجھ ݙتے اللہ نے، کافی ہے۔ کتنا فائدے ہن نفس مطمئنہ دے۔ جݙاں میں مطمئن ہوساں، میں نماز وی پڑھساں۔ اللہ، سجدہ اوہی کریندے جیڑھا راضی ہوندے اللہ دی ونڈ تے۔ جھکدا اوہی ہے نا جیڑھا اللہ دی تقسیم تے راضی ہووے۔ اے جیڑھا بے نماز ہے، سمجھو اے اللہ دی ونڈ تے راضی نہیں۔ ایکوں اللہ نوکری ݙتی ہے، راضی کائنی۔ ایکوں اللہ گھر ݙتے، وت وی راضی کائنی۔ ایکوں اللہ نے اولاد ݙتی ہے، وت وی راضی کائنی۔ ایکوں اللہ نے صحت ݙتی ہے، وت وی راضی کائنی۔ اے بدبخت اگر اللہ دی تقسیم تے راضی ہووے ہا، ایکوں نماز وچ نظر ݙیکھوں۔ اے نمازاں پڑھے ہا، اے آوے ہا، جھکے ہا، نہیں۔ ایندا مطلب ہے اللہ دی ونڈ کوں چیلنج کیتی ودے کہ تیں جو کجھ ݙتے، میں مطمئن کائنمی، کیویں تیݙی مسیت آواں؟ میں مطمئن کائنی، کیویں تیݙے قرآن کوں پڑھاں؟ اللہ فرمیندے، اے ٻہوں وݙا ایمان ہے کہ بندہ کیا کرے، اللہ دی ونڈ تے راضی رہوے۔ ٻہوں وݙا ایمان ہے۔ نبی کریم علیہ السلام وی اللہ دی ونڈ تے راضی رہ ڳئے ہن۔ تے صحابہ کرام وچ ایہا خوبی ہئی۔ اللہ سوہݨا قرآن کریم وچ فرمیندے، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا۔ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمائے، نبی دے یاراں دی عادت ہئی، جیڑھے ویلے انہاں نے ہک واری اپݨی زبان وچ آکھے، ربنا اللہ، ساݙا رب اللہ ہے، اللہ دے انہاں دی پہلی عادت اے ہئی، ثم استقاموا، وت ایں آکھݨ تے ڈٹ ڳئے ہن، مردے مر ڳئے ہن، لیکن اپݨے جملے کے پچھتے کائنا ہٹے ہن۔ مفسرین نے ثم استقاموا دے تحت تفسیری نکتے لکھے ہن۔ انہاں نے آکھے، ثم استقاموا، ڈٹ ونڄݨ دا مطلب ہے کہ صحابہ کرام اللہ دی طرفوں آئی ہوئی ہر ونڈ تے راضی ہوندے ہن۔ ڈٹ ونڄݨ دا مطلب ہے کہ بندہ مطمئن ہوندے۔ میں ہک جا تے ڈٹیا پیاں، مطلب مطمئن ہاں۔ میں مستقل مزاجی نال ہک کم کریندا پیاں، سمجھو میں اوندے تے خوش ہاں۔ اگر میں مطمئن نہ ہوساں، کم چھوڑ ݙیساں۔ اللہ دے ربنا اللہ آکھ کے بس ساری زندگی ربنا اللہ تے رہ ڳئے، آخری دم تک ربنا اللہ تے رہ ڳئے، ثم استقاموا، ڈٹے رہ ڳئے۔ وجہ کیا ہئی؟ وجہ ہئی کہ او میری ونڈ تے راضی ہن، او میری ونڈ تے راضی۔ ہک صحابی آئے، آ کر کے آہدے، اللہ دے نبی، میکوں کوئی نصیحت کرو، اینجھی کرو، اینجھی کرو کہ میں ولا ٻیا کہیں کے نصیحت نہ پچھاں، بس اوہا میکوں درے تھی پووے۔ میرے نبی سئیں فرمایا، وقل آمنت باللہ ثم استقم، توں آکھ اپݨی زبان نال کہ میں اللہ تے ایمان گھن آیاں، ول اوندے اتے ڈٹ ونڄ۔ سب توں وݙی نصیحت ایہا ہئی، یعنی مطمئن رہ، اللہ دی ونڈ تے راضی رہ۔ صحابہ کرام دی زندگی ݙیکھو، جو کجھ کیتا ڳئے، او اللہ دی ونڈ تے راضی ہن۔ اللہ تعالیٰ نے ایہا بات سمجھائی ہے، بھئی تہاݙے ایمان دی ہک تعریف اے ہے، نفس مطمئنہ دی ہک تعریف اے ہے، تہاݙے جنتی ونڄݨ واسطے ہک چیز ضروری اے ہے، رب کوں راضی کرݨ دا ہک طریقہ اے ہے، کیڑھا؟ کہ اللہ دے ہر فیصلے تے بندہ کیا تھیوے؟ راضی رہے۔ تھوڑی ݙیوے، ڈھیر ݙیوے، بھئی کچا مکان ݙیوے، پکا ݙیوے، بیماری ݙیوے، جو ݙیوے، اللہ اساں تیݙے تے مطمئن ہیں، اللہ تیݙے تے راضی ہیں۔ صوفی محمد باقر رحمۃ اللہ علیہ قریب زمانے دے ہک اللہ دے ولی گزرین۔ انہاں دا ہک بیٹا ہا، نوجوان بیٹا، اوکوں پڑھایو نے، پڑھایو نے، دین دا عالم بݨایو نے۔ 26، 27 سال دی عمر اچ آ تے او فوت تھی ڳیا۔ تے صوفی صاحب بزرگ آدمی ہن تے اپݨے پتر کوں آپ دفنائے نے تے دفناوݨ توں بعد ول ایویں بار بار آہدے ہن ودے، جتھاں ٹرن آ ٻہن آ، آہدے ہن، اللہ میں تیݙے تے راضی ہاں، اللہ میں تیݙے تے راضی ہاں۔ جتھاں ٻہن آ، لوگ آہدے ہن، اساں کئی واری ڳݨدے ہاسے، ہر واری آہدے ہن صوفی صاحب، اللہ میں تیݙے تے راضی ہاں، اللہ میں تیݙے تے راضی ہاں۔ ہک بندے پکڑ کے آکھے، صوفی صاحب، ہر ویلے جو آہدے ودے ہو، ایندی وجہ کیا ہے؟ انہیں آکھے، میں ہر ویلے آہدا وداں تاکہ کہیں ویلے ہک دفعہ تے اللہ آکھے، صوفی باقر، میں اللہ وی تیݙے تے راضی۔ ہک واری تے آکھسی اللہ، کݙاہیں تے آکھسی اللہ کہ چل بھئی صوفی باقر، میں تیݙے تے راضی ہاں، تے میݙا کم بݨ پوسی۔ اللہ دی ونڈ تے راضی رہݨا۔ اللہ وسلے نال کھوائی، اساں تیݙے تے راضی ہیں۔ اللہ بیماری ݙتی، صحت ݙتی، اساں تیݙے تے راضی ہیں۔ اللہ مکان ݙتا، ساݙے کے کیا ہا، اساں تیݙے تے راضی ہیں۔ اللہ دی قسم ہے، ٻہوں وݙا ایمان ہے، ٻہوں وݙا ایمان ہے۔ حج پڑھوں، نماز پڑھوں، روزہ رکھوں، باقی سارے کم کروں، اللہ دی ونڈ تے راضی نہ رہوں، ول تاں کوئی فائدہ نہیں۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، جیڑھا بندہ مغرب دے بعد یا جیڑھا بندہ فجر دے بعد ترائے واری آکھے، رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا ورسولا، وبمحمد رسولا، اللہ میں تیݙے رب ہووݨ تے راضی ہاں۔ اللہ تیں جیڑھا نبی رسول محمد کوں بݨائے، میں محمد پاک دے رسول ہووݨ تے راضی ہاں۔ اللہ جیڑھا تیں دین ساکوں اسلام ݙتے، دین اسلام تے راضی ہاں۔ ترائے واری آکھے۔ نبی سئیں فرمیندے، اللہ دا حق ہے، میݙے سوہݨے فرمیندن، ترائے واری جیڑھا بندہ گواہی ݙیوے، اللہ میں راضی ہاں، تیݙے رب ہووݨ تے راضی، تیں جیڑھا ساکوں دین ݙتے، اساں دین تے وی راضی ہیں۔ دین تے کوئی اعتراض نہیں۔ تے جیڑھا تیں ساکوں رسول ݙتے، اوندے اتے وی راضی ہیں۔ میرے نبی سئیں فرمائے، اللہ دا حق بݨدے، قیامت آلے ݙینہہ اللہ ایکوں آکھے، ونڄ بندہ، میں وی تیݙے تے راضی ہاں۔ یعنی اللہ راضی اوں ویلے تھیسی جیلے بندہ اللہ دی ونڈ تے راضی رہسی۔ تے آپ نے فرمایا، جیڑھا بندہ آکھے نا، رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد رسولا، جیڑھا بندہ اے ترائے واری آکھے، اللہ میں راضی ہاں، اللہ میں راضی ہاں، نبی سئیں فرمایا، ذاق طعم الایمان، میں گواہی ݙینا، ایں بندے ایمان دا ذائقہ چکھ گھدے۔ سمجھو ایندے کے کیا آ ڳئے؟ ایمان آ ڳئے۔ ایمان دا ذائقہ ایں بندے چکھ گھدے، ذاق طعم الایمان۔ ایمان دی لذت ہی چیز اچ ہے، بندہ کیا کرے؟ اللہ دی ونڈ تے۔ جیڑھے ویلے مصیبت آوے، تکلیف آوے، حضرت ایوب علیہ السلام کوں ݙیکھ گھنو، بیماری آئی ہے، لیکن اللہ دی ونڈ تے راضی رہ ڳئے۔ اے سارے بیماریاں دے خاتمے دا ذریعہ ہے۔ ایں واسطے قیامت والے ݙینہہ اللہ فرمیسی، یا ایتھا النفس المطمئنہ، اے مطمئن روح، اے مطمئن روح، ایویں کر، ارجعی الی ربک، اپݨے رب دی طرف ول ونڄ، راضیۃ مرضیہ، توں اللہ دی ونڈ تے راضی آویں تے اللہ تیݙے تے راضی آئی، فادخلی فی عبادی، ونڄ ساݙے بندیں اچ داخل تھی ونڄ، وادخلی فی جنتی، جنت اچ داخل تھی ونڄ۔ صحابہ کرام دے بارے وی اللہ نے ایہا بات سمجھائی ہے، رضی اللہ عنہم ورضوا عنہ، رضی اللہ عنہم۔ عام جملہ ہے، ہر بندہ ٻولیندے، ایندا ترجمہ اے ہے، اللہ انہاں تے راضی ہے۔ کیوں راضی ہے؟ اوندی وجہ وی اللہ نے ذکر کیتی ہے، ورضوا عنہ، کیونکہ اے لوگ سارے پہلے اللہ تے راضی ہن، اے اللہ تے مطمئن ہن، تے ایں واسطے اللہ انہاں تے راضی آئی۔ اے ہے نفس مطمئنہ۔ ایندا خیال کروں اساں۔ اساں اے جیڑھے اساں غصے اچ آ ویندے ہیں، رشتہ داریاں تروڑیندے ہیں، قطع تعلقی کریندے ہیں، ٹھیک ہے نا، تکبر اچ آ ویندے ہیں، غیظ و غضب اچ آ ویندے ہیں، غصے کریندے ہیں، نمازاں چھوڑی ودے ہیں، لڑائی، قتل، شراب، جوا، ڈکیٹی، اے سارے جتنا وی خرافات ہن، اوندی وجہ اے ہے کہ ساݙے اندر نفس مطمئنہ کائنی۔ نفس مطمئنہ آوے، سارے مسائل حل تھی ویسن۔ اللہ دی ونڈ تے راضی رہݨے۔ میرے نبی کریم علیہ السلام حضرت عمار بن یاسر دے خاندان دے نال گزرین، آپ فرمیندن، اصبروا آل یاسر، اے یاسر دے خاندان والیو، صبر کرو، صبر کرو، یعنی اللہ دی ونڈ تے راضی رہو، اللہ ضرور اجر ݙیسی۔ اللہ دی ونڈ تے، اللہ دی تقسیم تے راضی رہو، اللہ ضرور تہاݙی پریشانی ختم کریسی۔ الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. صلى الله عليه وسلم. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيتها النفس المطمئنة، ارجعي إلى ربك راضية مرضية، فادخلي في عبادي وادخلي جنتي. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بڑایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص لائق اور زیبا ہن۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ۔ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ انسان دے جسم وچ جیڑھی روح ہوندی ہے، ایں روح دیاں ترائے قسماں ہن۔ پہلی قسم ایسی روح جیڑھی بندے کوں گناہ واسطے ابھریندی ہے، تیار کریندی ہے، گناہ دا شوق ݙیویندی ہے۔ ایکوں نفس امارہ آہدن۔ روح کوں عربی اچ روح وی آہدن، نفس وی آہدن، نفس۔ ایکوں نفس امارہ آہدن، جیندا ذکر سورہ یوسف اچ ہے۔ وما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء۔ اور ہک روح ہوندی ہے جیڑھی انسان کوں گناہ کرݨ تے شرمندہ کیتی رہندی ہے، ملامت کیتی رہندی ہے، ݙرائی رہندی ہے، چھنڈکی رہندی ہے اوکوں، حیا کریں ہا، ایں نہ کریں ہا، شرم کریں ہا۔ ایکوں نفس لوامہ آہدن۔ ایسی روح جیڑھی سب توں پہلے اپݨے جسم کوں ملامت کریندی ہے کہ اے جیڑھا تیں گناہ کیتے نہ کرنا۔ دنیا بعد وچ رکیندی ہے، لیکن اے نفس لوامہ سب توں پہلے رکیندی ہے۔ اور جیڑھی تریجھی قسم ہے، جیڑھی اڄ دے جمعے اچ موضوع بحث ہے، او ایسی روح ہے جیڑھی بالکل مطمئن ہے، سکون اچ ہے۔ اللہ تبارک و تعالیٰ دی فرمانبرداری اچ ہوندی ہے اور اللہ تعالیٰ دی نافرمانی کے بچی ہوئی ہوندی ہے۔ اور ایں روح اچ بریاں صفتاں کائنی ہوئیاں۔ اور اے جیڑھی روح ہے، اے اللہ تعالیٰ دے صفات کے واقف ہوندی ہے۔ اور اللہ تبارک و تعالیٰ دی تقسیم، اللہ دی ونڈ، اللہ دے ہر فیصلے تے اے روح جیڑھی ہے، اے راضی ہوندی ہے، مطمئن ہوندی ہے۔ ایکوں سݙیندن نفس مطمئنہ، اطمینان آلی روح، سکون آلی روح۔ عام طور تے تساں جنازے پڑھدے ہوسو، جنازے پڑھاوݨ آلے علماء کرام زیادہ تر اے آیات بینات پڑھدن، یا ایتھا النفس المطمئنہ، اے اطمینان والی روح، مطمئن روح، ارجعی، لوٹ ونڄ واپس، الی ربک، اپݨے رب دی طرف۔ ایں حالت اچ لوٹ، راضیۃ، ساری زندگی توں اپݨے رب تے راضی رہ ڳئیں، مرضیۃ، ہݨ توں رب کوں وی پسند ہئیں۔ اور ایسی روح جیکوں نفس مطمئنہ آہدن، اے جیڑھے ویلے بندے دے جسم وچوں نکلدی ہے، ایکوں اللہ تعالیٰ فرمیندے، فادخلی فی عبادی، کہ ایکوں تساں میݙے بندیں اچ داخل کر ݙیو، جیڑھے میݙے بندے ہن، نیک لوکیں اچ اے روح ایڈ کر ݙیو، شامل کر ݙیو۔ وادخلی فی جنتی، اور ایکوں ایندا ٹھکاݨا میں اللہ نے جنت بݨائے، کیونکہ اے مطمئنہ نفس ہے۔ نفس امارہ کے وی بچݨا چاہیدا ہے، جیڑھی گناہ تے ابھارے۔ اور نفس لوامہ ہے جیڑھی، اوندی وی منݨی چاہیدی ہے، جیڑھی اللہ دی نافرمانی تے ملامت کرے، لعن طعن کرے۔ اور اپݨے اندر نفس مطمئنہ پیدا کرݨی چاہیدی۔ نبی علیہ الصلوٰۃ والسلام دی حدیث ہے، کجھ لوگ ایسے ہن، فرشتے جیڑھے ویلے انہاں دی روح کڈھدن تے انہاں کوں یضربون وجوہہم و ادبارہم، انہاں دی کنڈ تے، انہاں دے منہ تے مریندن، کٹیندن۔ بڑی سخت طریقے نال انہاں دی روح نکلدی، جیکوں تساں اساں موت دے سکرات آہدے ہیں۔ بعض دفعہ ٻہوں زیادہ ہوندن، فرشتے کٹیندے پئے ہوندن، مریندے پئے ہوندن، اوندی روح کڈھدے پئے ہوندن۔ اور حدیث اچ آندے، اوندی روح جیڑھے ویلے نکلدی ہے، کیفیت اے ہوندی ہے جیویں کوئی کنجیاں آلی خاردار جھاڑی ہووے، ڈھینگری ہووے، اوندے اتے کوئی ریشمی کپڑا پیا ہووے، تے او ریشمی، قاری نعیم صاحب، اوݙے ٻاہر، ریشمی کپڑے کوں جو چھکو، تے جیویں او لیراں لیراں تھی ویندے، ٹکڑے ٹکڑے تھی ویندے، ایویں اوں بندے دی روح دا حشر تھیندے۔ اور جیڑھی مطمئنہ روح ہے، نفس مطمئنہ، اوکوں جیڑھے ویلے فرشتے کڈھدن، اوندی کیفیت اے ہوندی ہے، جیویں آکھیجے لوئے ہوئے اٹے وچوں تساں وال کڈھ گھنو تے پتہ ہی نہیں لڳدا۔ ساکوں تہاکوں اپݨی روح نفس مطمئنہ بݨاوݨی چاہیدی ہے۔ اوندی تعریف کیا ہے؟ کہ اوندے اندر گندیاں عادتاں کائنی ہوئیاں۔ اوندی تعریف کیا ہے نفس مطمئنہ دی؟ کہ او اللہ تبارک و تعالیٰ دے صفات کے واقف ہوندی ہے۔ ایندی تعریف کیا ہے نفس مطمئنہ دی؟ کہ او اللہ تعالیٰ دی تقسیم تے، اللہ دے فیصلے تے راضی ہوندی ہے، اعتراض نہیں کریندی۔ یعنی بندہ اللہ دی ونڈ تے راضی راہوے تاں نفس مطمئنہ نصیب تھیندی ہے۔ اونویں ٻیاں وی صفتاں ہن، لیکن میں صرف اڄ دے جمعے اچ ایہا ہکا بات سمجھاوݨ دی کوشش کریساں کہ نفس مطمئنہ ہووݨی چاہیدی ہے۔ اللہ دے ہر فیصلے تے راضی رہݨ والی نفس۔ اور اے جیڑھے ویلے پیدا تھیوے، بندے دی دنیا وی سوہݨی تھیندی ہے اور بندے دی آخرت وی سوہݨی تھیندی ہے، اور بندے تے اللہ راضی وی تھیندے۔ ول بندے کوں اللہ تعالیٰ اپݨے بندیاں اچ ہی داخل کریندے، ول بندیاں کوں اللہ تعالیٰ اپݨی جنت اچ ہی داخل کریندے۔ جیڑھے ویلے بندے دے جسم اچ روح جیڑھی ہے، او مطمئنہ روح ہووے، نفس مطمئنہ۔ ہک روح ہے نفس امارہ، ٻی روح ہے نفس لوامہ، اور تریجھی روح ہے نفس مطمئنہ۔ یعنی اپݨے آپ کوں اللہ دی تقسیم تے تسلی ݙیوݨی چاہیدی ہے، مطمئن کرݨا چاہیدے۔ حدیث اچ آندے، نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، جیڑھے ویلے عزرائیل فرشتے اللہ تعالیٰ دے کہیں بندے دے چھوٹے جئیں ٻال دی روح قبض کریندن، جیڑھے ویلے کہیں چھوٹے جئیں ٻال کوں موت آندی ہے، سڄا ڄایا ٻال یا شیر خوار ٻال، کھیر پیندا ٻال ہووے، اڄاں اماں دی گود اچ ہووے، چھوٹا معصوم نابالغ ٻچہ ہووے، نبی کریم علیہ السلام فرمیندن، جیڑھے ویلے فرشتے اینجھے ٻال دی روح قبض کریندن تے اللہ تعالیٰ دی بارگاہ اچ پہنچ ویندن، تے اللہ تعالیٰ انہیں فرشتیاں کے پہلا سوال کریندے، جیڑھے ویلے تساں میرے بندے دے جگر دے ٹکڑے دی روح قبض پئے کریندے ہاوے، تساں ݙسو، گواہی ݙیو، میرے بندے دا انداز کیا ہئی؟ کیا پیا کریندا؟ ری ایکشن کیا ہا؟ جیڑھے ویلے تساں اوندے پتر دی روح کڈھی ہے، یا اوندے ٻال دی، یا اوندی دھی دی، تساں اوندی روح کڈھی ہے، اوندی کیفیت کیا ہئی؟ او کیا پیا کریندا اوں ویلے؟ فرشتے آہدن، پروردگار، جیڑھے ویلے اساں تیݙے بندے دے دل دے ٹکڑے دی روح کڈھی ہے، تیݙا فیصلہ من کے، اوں ویلے تیݙے بندے دی پہلی جیڑھی عادت ہئی، او اے ہئی کہ فحمد اللہ، تیں اللہ دا شکر ادا کیتس، واسترجع، تے انا للہ پڑھیے سی۔ انا للہ پڑھݨ دے بعد تریجھا جملہ الائے سی، اللہ سوہݨیا، پتر ݙتا وی تے تیں ݙتا، جے ولا گھدئی تے تیں ولا گھدے، ݙیوݨ تے وی راضی ہم تے ولا گھدئی تے تاں وی تیݙے فیصلے تے راضی ہاں۔ ہر بندے کوں نصیب نہیں تھیندی، اوکوں نصیب تھیندے نے جملے جیندے وچ نفس مطمئنہ ہووے، اوکوں نصیب تھیندے نے جملے۔ حدیث اچ آندے، نبی کریم علیہ السلام نے فرمائے، کل قیامت والے ݙینہہ اللہ تبارک و تعالیٰ فرشتیں کوں فرمیندے، ٹھیک ہے، تساں گواہ بݨ ونڄو، جیڑھے میݙے بندے میݙی تعریف کیتی ہے، میݙے فیصلے تے راضی رہ ڳئے، تساں ایویں کرو، اللہ پاک دی جنت اچ ایندے واسطے ہک محل بݨاؤ، جیندا ناں بیت الحمد رکھ ݙیو۔ جیڑھے ویلے بندہ فوت تھی کے آسی، ٻچے دی وفات دے بدلے وچ میں اللہ دے فیصلے تے راضی تھیوݨ دی برکت نال میں اللہ ایکوں جنت دا اے محل نصیب کر ݙیساں۔ یعنی اے ہے نفس مطمئنہ، اللہ دی ونڈ تے راضی رہݨا۔ جیڑھا فیصلہ ہے، جو وی فیصلہ ہے، جو وی حکم ہے، گلہ نہ کرݨا اللہ دا، ایکوں نفس مطمئنہ آہدن۔ جتنی مرضی تکلیف آوے، اللہ دے بارے منہ نہ سنڄاوݨا۔ اے ہے اصل ایمان، اے ہے اصل اللہ کوں راضی کرݨ دا طریقہ، اے ہے اصل جنت دے داخلے دا طریقہ، اے ہے اصل اللہ دے بندیں اچ، نیک اولیاء اچ شامل تھیوݨ دا طریقہ۔ ککھ ݙیوے، لکھ ݙیوے، تھوڑا ݙیوے، ڈھیر ݙیوے، اوندی تقسیم تے ونڈ تے راضی رہݨا۔ نبی کریم علیہ السلام دی ہک ٻی حدیث، امام کائنات نبی کریم علیہ السلام نے حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ کوں سݙے۔ آپ نے فرمایا، ابو ہریرہ، میں تیکوں کجھ نصیحت دیاں باتاں کرینداں، آپ وی عمل کریں، ٻنہیں کوں اڳتے پڄاویں۔ جی اللہ دے نبی، آپ نے پنج چیزاں ݙسائن، انہاں دے وچوں ہک چیز ہئی، آپ نے فرمایا، ابو ہریرہ، وارض بما قسم اللہ لک، جیڑھی اللہ تیݙے واسطے تقسیم کر ݙیوے، اللہ تیݙے واسطے ونڈ بݨا ݙیوے، اللہ جیڑھا تیݙا نصیب بݨاوے، اوندے اتے راضی رہ ڳیا کر۔ تکن اغنی الناس، اللہ تیکوں لوکیں وچوں بے نیاز کر ݙیسی۔ یعنی اللہ تیکوں کہیں دا محتاج نہ بݨیسی۔ کیڑھے ویلے؟ جیڑھے ویلے اللہ دی ونڈ تے راضی رہسیں، اللہ دی تقسیم تے۔ اے نفس مطمئنہ دی پہلی علامت کہ او نفس مطمئنہ ہوندی ہے جیڑھی اللہ دے ہر فیصلے تے راضی رہوے، اللہ دی ونڈ تے راضی رہوے۔ قرآن مجید اچ اللہ تعالیٰ نے اپݨے نبیاں دے وچوں ہک پیارے نبی جنہاں دا لقب ہئی واتخذ اللہ ابراہیم خلیلا، حضرت خلیل الرحمن حضرت ابراہیم علیہ السلام گزرین۔ اللہ دے برگزیدہ بندے ہن، اللہ دے خلیل ہن، اللہ دے نبی ہن۔ قرآن گواہی ݙیندے، اللہ نے انہیں کوں ٻہوں ساریاں پریشانیاں اچ مبتلا کیتے، اللہ نے ٻہوں ساریاں تکلیفاں ݙتین۔ وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ۔ ساریاں قربانیاں برداشت کریندا رہ ڳئے۔ ہک وقت آ کے ابے گھروں کڈھ چھوڑے، وطنوں بے وطن ہو ڳئے۔ ول ہک وقت آئی کہ 80، 90 سال تک اللہ نے پتر دی نعمت نہیں ݙتی۔ ول اللہ نے پتر ݙتے تے بر اچ چھوڑݨ دا آرڈر آ ڳئے۔ گھر والی کوں ٻڈھیپے اچ بر اچ چھوڑݨ دا آرڈر آ ڳئے۔ ول ٻال ذرا وݙا تھئے تے ٻال کوں اللہ دے ناں تے ذبح کرݨ دا حکم آ ڳئے۔ وت تھوڑا جیہاں معاملہ بݨے، اپݨے آپ کوں بھا دے چیخے اچ سٹݨ دا حکم آ ڳئے۔ اللہ فرمیندے، بڑیاں بڑیاں تکلیفاں آئن، لیکن پوری حضرت ابراہیم نبی دی سیرت پڑھو، زندگی دے کہیں ہک لحظے وچ وی اپݨے رب دا گلہ کائنسی کیتا، بلکہ اللہ دے ہر فیصلے تے راضی رہ ڳئے۔ نفس مطمئنہ۔ جتی مرضی چکی اچ بندہ پسے، اپݨے سوہݨے رب دا گلہ نہ کرے۔ اے اصل ایمان ہی وے۔ اے تہاکوں میں پیمانہ ݙیندا پیاں، تھرمامیٹر، جیندے ذریعے تساں چیک کر سڳدے ہو کہ ساݙے اچ ایمان ہے یا نہیں۔ اے تہاݙے اپݨے ذمے ہے۔ یعنی اللہ دا فیصلہ آ ڳئے، تہاݙے متھا ݙسیسی بھئی تہاݙے اچ ایمان ہے یا نہیں، تہاݙا تیور ݙسیسی بھئی ایمان ہے یا نہیں، تہاݙے جذبات دا اظہار ݙسیسی تہاݙے اچ ایمان ہے یا نہیں۔ اے اوں ویلے پتہ لڳسی جیلے تہاکوں دھک لڳسی، جیلے تہاݙے اتے پریشانی آئی۔ اللہ تعالیٰ فرمیندے، حضرت ابراہیم، ایویں میں اللہ نے نہ اونکوں عزت ݙتی ہئی، حیثیت، تذکرے، او میݙی ونڈ تے راضی ہا۔ ایکوں آہدن نفس مطمئنہ، اے ہووݨی چاہیدی ہے، اے نہیں تے ایمان نہیں۔ اللہ تعالیٰ فرمیندے، حضرت یعقوب علیہ السلام دی سیرت پڑھو، اشارے ہن قرآن وچ، انہاں دی سیرت پڑھو۔ میں اللہ کریم نے اوندے پتر کوں اوندے کے جدا کر ݙتے، ایسا بیٹا جیندے نال بڑی محبت کریندے ہن تے پیار کریندے ہن۔ اللہ فرمیندے، بھرا رلا ڳئن، کھوہ وچ سٹ آئن، ول قافلے کے ویچ چھوڑے نے۔ خبر اے پھیلائی ڳئی ہے کہ بھیڑیا کھا ڳئے۔ اللہ فرمیندے، یعقوب علیہ السلام نے روندیاں زندگی گزار ݙتی ہے، حتیٰ کہ قرآن گواہی ݙیندے، وابيضت عينا، یعقوب علیہ السلام دی اپݨے پتر دے بارے جدائیگی اتنا لمبی ہئی، روندے روندے اپݨیاں اکھیں ختم کر ٻیٹھے ہن، ہنجوں پاݨی مک ڳیا، اکھیں صاف تھی ڳیاں ہن، یعنی نبینے تھی ڳئے ہن اپݨے پتر دی یاد وچ۔ اللہ فرمیندے، 40 سال دا عرصہ حضرت یعقوب علیہ السلام میݙے سامݨے روندے تے رہ ڳئے ہن۔ ہک سیکنڈ we 40 سال اچ ایہو جیہاں ثابت نہیں، جیڑھے سیکنڈ which Yaqub نبی نے ساݙا گلہ کیتا ہووے، یا ساݙی ونڈ تے اعتراض کیتا ہووے، یا ساݙی قدرت تے اوں تبصرہ کیتا ہووے۔ ہر ویلے ساݙی ونڈ تے راضی رہ ڳئے تے ساری زندگی کلمہ شکر ادا کریندا رہ ڳئے۔ اللہ آہدے، تساں وی اپݨے اچ نفس مطمئنہ پیدا کرو، جیڑھا فیصلہ میں اللہ تہاݙے حق اچ کر چھوڑاں، اوندے اتے راضی راہوو، میں اللہ تہاݙے تے راضی تھی پوندا رہساں۔ اتھائیں پتہ لڳدے جݙے ہلاوا آوے، خوشی اچ تے ہر کوئی خوش ہے، مطمئن ہے، ہر شے ہے پئی، ہر کوئی مطمئن ہے۔ مطمئن ہیں یا نہیں، اے اوں ویلے پتہ لڳسی جݙے دھک لڳسی۔ مطمئن ہیں یا نہیں، اے اوں ویلے پتہ لڳسی جݙے ٻڈھڑا پیو اپݨے جوان پتر دے جنازے کوں کندھا ݙیسی۔ اوں ویلے پتہ لڳسی جو ایندی ہݨ کیفیت کیا ہے۔ اے اوں ویلے پتہ لڳسی جیلے رات کوں بکھیں سمݨا پوسی۔ اے اوں ویلے پتہ لڳسی جیلے جیب خالی ہوسی، پاکٹ خالی ہوسی۔ اے اوں ویلے پتہ لڳسی جیلے جسم وچ بیماری ہوسی۔ ہر شے، ہر نعمت دے باوجود بندہ کشے کھا نہ سڳدا ہوسی، اوں ویلے پتہ لڳسی۔ نماز وی ضروری ہے، باقی زندگی دے معاملات وی، لیکن ایمان کوں پرکھݨ واسطے ضروری ہے کہ اوں ویلے پتہ لڳسی جیلے دھک لڳسی کہ اساں اللہ دی ونڈ تے راضی ہیں یا نہیں۔ ایں دفعہ ساݙی کݨک کوں گھاٹا ہے، ساݙے تبصرے دی انتظار اچ ہن فرشتے، بھئی اساں آہدے کیا ہیں۔ ایں دفعہ ساݙی دکان اچ چنڳا کوئی گزارا نہیں تھیا، پتہ لڳسی بھئی ساݙی کیفیت کیا ہے۔ ایہہ اصل نفس مطمئنہ، ایندا ہووݨا ضروری ہے۔ اللہ آہدے ساریاں آکھیا، اللہ اساں تیݙے، نوح علیہ السلام کوں ݙیکھ گھنو، انہاں دی قوم اساں تباہ کر ݙتی، برباد کر ݙتی، اوندا پتر اوندے اکھیں دے سامݨے اساں غرق کر ݙتا۔ ساݙے سامݨے دعا کیتی سی اوندی نجات واسطے، اساں نہیں منی۔ پیار تاں دور دی بات ہے، دڑکا ݙتے سے۔ ولا تساں سوال کیتا، اساں تہاݙے کے نبوت دا تاج چا گھنسوں۔ خبردار۔ لیکن اللہ فرمیندے، میں رب گواہی ݙینداں، نوح علیہ السلام نے ول وی ساݙا گلہ نہیں کیتا۔ آکھیا سی، اللہ، بس میں آئندہ سوال نہ کریساں، میکوں معاف کر ݙے۔ یعنی اتنا وݙا کجھ ہووݨ دے باوجود، اتنا وݙا کجھ ہووݨ دے باوجود۔ 2005 دا جیڑھے ویلے زلزلہ آیا تے ساݙا ہووے میرپور والے پاسے پروگرام، تے ہک جاہل بندہ ملیا، اوکوں اساں سمجھاوݨ لڳے۔ اوں آکھیا سی، پہلے اللہ سئیں چوکھا ساݙے نال چنڳا کیتے، جو ولا اساں مسیتیں اچ ونڄوں تے نمازاں پڑھوں۔ کئی لوگ ہن ایہو جئے، بازاریں اچ، مارکیٹیں اچ، شہر اچ ٻہہ کے تبصرے، اللہ چوکھا ساݙے نال چنڳا کیتے، اللہ سئیں چنڳا نہیں کیتا تیرے نال، اللہ سئیں چنڳا نہیں کیتا۔ کے جیݙا وݙا کفریہ جملہ ہے، کے جیݙا وݙا۔ نبی سئیں فرمائے، اللہ میکوں آکھے، بعض دفعہ بندے میں اللہ سئیں کوں مندے کڈھدن، بعض دفعہ بندے میں اللہ سئیں کوں ڳالھیں کڈھدن۔ یسب الدہر، آہدن زمانہ پھٹ ڳئے، آہدن زمانہ وڳڑ ڳئے، آہدن زمانہ خراب ہے، زمانہ ایسا ہے، زمانہ تیسا ہے، زمانہ ویسا ہے۔ اے میرے سوہݨے نبی، انہاں کوں آکھو، انا الدہر، زمانہ ہووݨ تاں میں اللہ دی صفت ہے۔ زمانہ تاں میں اللہ ہاں۔ ݙینہہ دی اپݨی کیا مجال کہ طلوع تھیوے یا غروب تھیوے۔ رات دی اپݨی کیا مجال کہ رات آوے یا ونڄے۔ وقت بے جان ہے، وقت میں ہاں، زمانہ میں ہاں، گھڑی میں ہاں۔ میں، انا اقلب اللیل والنہار، ݙینہہ کوں رات اچ، رات کوں ݙینہہ اچ میں تبدیل کرنا۔ ݙینہہ دا تاں قصور نہیں، رات دا قصور تاں نہیں۔ بارش ڈھیر چل پووے تاں بارش کوں مندا۔ اللہ دے، بارش دا کیا قصور ہے؟ اے ایویں سمجھو میں بارش ݙیوݨ والے رب کوں مندا کڈھدن۔ کوئی مسئلہ تھئے، موٹر سائیکل پنچر تھی ڳیا، موٹر سائیکل کوں مندا، موٹر سائیکل تاں بے جان ہے، موٹر سائیکل کوں کیا پتہ جو اے میݙے اتے کون سوار ہے؟ اللہ دے، میں اللہ دی ونڈ تے راضی نہیں رہندے، موٹر سائیکل کوں تھݙے، مندے۔ کوئی مسئلہ بݨے انہیں دا، بجلی ڳئی ہے، چار مندے بجلی کوں چھک چھوڑینس۔ گرڈ آلے ہی ہن تے واپڈا آلے ہی ہن۔ اے سمجھو ایندے اندر نفس مطمئنہ کائنی، جیڑھا ڳالھ ڳالھ تے اکھڑ پووے۔ اے نفس مطمئنہ دا مالک نہیں، اے اپݨی فکر کرے۔ جیڑھا اللہ دی ہر ونڈ تے طیش اچ آوے، جیندے متھے تے ہر ویلے وٹ آوے، اے سمجھو اللہ دی ونڈ تے راضی کائنی۔ اللہ تعالیٰ فرمیندے، جیڑھے نبی دا تساں کلمہ پڑھیے وے، جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ دے، تساں کݙیں اپݨے نبی دی زندگی پڑھی ہے؟ اتنا آزمائش، اتنا مشکلات آئن، اتنا مصائب آئن، اتنا پریشانیاں آئن، زندگی اچ کݙیں میں اللہ دا گلہ نہیں کیتا۔ جیڑھے ویلے پیدا کیتا ہامی، یتیم بݨا کے پیدا کیتا ہامی، تے جیڑھے ویلے 6 سال دے ہن، اماں فوت ہو ڳئی، 8 سال دے ہن، ݙاݙا فوت ہو ڳئے، گلہ کائنی۔ یتیمی اندی پئی ہے، وت والدہ ڳئی ہے، وت ݙاݙا ڳئے، کوئی پریشانی کائنی، اللہ دا گلہ کائنی۔ ول میں نبوت دا تاج پوائے، مکے آلیں کوں توحید دے وعظ سݨائے نے، تے وت اڳلے سارے دشمن بݨ ڳئے ہن۔ ساحر آہدے ودے ہن، شاعر آہدے ودے ہن، جادوگر آہدے ودے ہن، جیڑھا کجھ وی کریندے رہ ڳئے ہن۔ میݙے نبی نے کݙیں ہک لفظ وی میݙی ناشکری دا نہیں الایا۔ جیویں کریندے رہ ڳئے ہن۔ عمار بن یاسر دے خاندان کوں شہید کر ݙتے نے، حضرت بلال کوں گرم ریت تے لٹا کے پتھر مریندے رہ ڳئے ہن، حضرت خبیب کوں تختہ دار تے چڑھائے نے۔ اللہ دے، میݙا پیغمبر، میݙا محبوب، کݙاہیں وی زندگی اچ میں اللہ دے فیصلے تے اعتراض کائنا کریندا ہئی۔ ہک ایہو جیہاں ویلا مکے آلے میݙے پیغمبر کوں مکے وچوں کڈھ چھوڑے تے 3 سال تک سارے مکے آلے بائیکاٹ کیتے تے میݙا نبی اپݨے گھریں وچوں نکل کے کھلے آسمان تلے خیمے لا کے 3 سال گزارین سی، لیکن وت وی ساݙا گلہ نہیں سی کیتا۔ مکے وچوں ہجرت کر کے مدینہ پئے ویندے ہن، ول وی ساݙا گلہ کائنا پئے کریندے ہن۔ لوکاں نے میݙے نبی دے دھیریں کوں چاٹاں مارین تے تھپڑ مارین۔ جیڑھے ویلے آپ بیت اللہ دے قریب سجدے اچ ونڄن ہا، لوک اٹھ دا اوجھ چا کے رکھ ݙیندے ہن، لیکن آپ نے کݙاہیں گلہ نہیں کیتا، اللہ دی ونڈ تے راضی رہ ڳئے ہن۔ جݙاں وی کوئی جیڑھا مسئلہ بݨیا، اللہ دی ونڈ تے راضی رہ ڳئے ہن۔ انہاں دی گھر والی حضرت خدیجہ فوت ہوئی، انہاں دے چاچے حضرت حمزہ دا احد دی جنگ اچ مثلہ بݨایا ڳئے، ظالماں نے نک، کن، ہتھ کٹ ݙتن۔ وت وی میݙا نبی اپݨی زبان وچوں میں اللہ دے شکوے دے جملے نہیں سی الائے۔ جو کجھ وی ہے، طائف دا میدان ہا، میݙے نبی دا جسم لہو لہان ہا، پیر جتی وچوں نکلدا کائنا، لیکن ول وی آسمان دو رخ کر کے ساݙی ونڈ تے راضی ہئی۔ ہک وقت ایہو جیہاں ہا، ساݙے نبی دا لخت جگر جیندا ناں ابراہیم، ہتھیں تے چاتی کھڑے ہن تے ابراہیم دی روح پرواز پئی کریندی ہئی۔ اللہ دے، ول وی اپݨے پیغمبر اپݨی زبان نال ساݙی رضا والے جملے ٻولیندے کھڑے ہن، آہدے کھڑے ہن، اللہ، اکھیں وچوں ہنجوں ضرور ہن، دل غمگین ضرور ہے، لیکن ولا نقول الا ما یرضیٰ ربنا۔ میں تیرا پیغمبر اپݨی زبان وچوں او جملہ الیساں جیڑھے جملے تے توں راضی تھیندا ہوسیں۔ نفس مطمئنہ، اللہ دی ونڈ تے راضی رہݨا ٻہوں وݙا ایمان ہے، ٻہوں وݙا ایمان ہے۔ صاحب ظاہر ہے جݙاں میں راضی رہساں ول چوری نہ کریساں، کیونکہ میکوں جو کجھ ݙتس میں مطمئن ہوساں۔ جݙاں میں مطمئن ہوساں، میں ناپ تول اچ کمی نہ کریساں، کیونکہ میں مطمئن ہاں۔ میکوں کیا ضرورت ہے ترکڑی دے تلے وٹا ٻدھݨ دی؟ جیلے میں مطمئن ہوساں، میں دھی بھیݨ دا حق نہ کھاساں۔ میکوں پتہ ہے کہ میکوں جو کجھ ݙتے اللہ نے، کافی ہے۔ کتنا فائدے ہیں نفس مطمئنہ دے۔ جݙاں میں مطمئن ہوساں، میں نماز وی پڑھساں۔ اللہ، سجدہ اوہی کریندے جیڑھا راضی ہوندے اللہ دی ونڈ تے۔ جھکدا اوہی ہے نا جیڑھا اللہ دی تقسیم تے راضی ہووے۔ اے جیڑھا بے نماز ہے، سمجھو اے اللہ دی ونڈ تے راضی نہیں۔ ایکوں اللہ نوکری ݙتی ہے، راضی کائنی۔ ایکوں اللہ گھر ݙتے، وت وی راضی کائنی۔ ایکوں اللہ نے اولاد ݙتی ہے، وت وی راضی کائنی۔ ایکوں اللہ نے صحت ݙتی ہے، وت وی راضی کائنی۔ اے بدبخت اگر اللہ دی تقسیم تے راضی ہووے ہا، ایکوں نماز اچ نظر ݙیکھوں۔ اے نمازاں پڑھے ہا، اے آوے ہا، جھکے ہا، نہیں۔ ایندا مطلب ہے اللہ دی ونڈ کوں چیلنج کیتی ودے کہ تیں جو کجھ ݙتے، میں مطمئن کائنمی، کیویں تیݙی مسیت آواں؟ میں مطمئن کائنی، کیویں تیݙے قرآن کوں پڑھاں؟ اللہ فرمیندے، اے ٻہوں وݙا ایمان ہے کہ بندہ کیا کرے، اللہ دی ونڈ تے راضی رہوے۔ ٻہوں وݙا ایمان ہے۔ نبی کریم علیہ السلام وی اللہ دی ونڈ تے راضی رہ ڳئے ہن۔ تے صحابہ کرام وچ ایہا خوبی ہئی۔ اللہ سوہݨا قرآن کریم وچ فرمیندے، إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا۔ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمائے، نبی دے یاراں دی عادت ہئی، جیڑھے ویلے انہاں نے ہک واری اپݨی زبان وچ آکھے، ربنا اللہ، ساݙا رب اللہ ہے۔ اللہ دے انہاں دی پہلی عادت اے ہئی، ثم استقاموا، وت ایں آکھݨ تے ڈٹ ڳئے ہن، مردے مر ڳئے ہن، لیکن اپݨے جملے کے پچھتے کائنا ہٹے ہن۔ مفسرین نے ثم استقاموا دے تحت تفسیری نکتے لکھے ہن۔ انہاں نے آکھے، ثم استقاموا، ڈٹ ونڄݨ دا مطلب ہے کہ صحابہ کرام اللہ دی طرفوں آئی ہوئی ہر ونڈ تے راضی ہوندے ہن۔ ڈٹ ونڄݨ دا مطلب ہے کہ بندہ مطمئن ہوندے۔ میں ہک جا تے ڈٹیا پیاں، مطلب مطمئن ہاں۔ میں مستقل مزاجی نال ہک کم کریندا پیاں، سمجھو میں اوندے تے خوش ہاں۔ اگر میں مطمئن نہ ہوساں، کم چھوڑ ݙیساں۔ اللہ دے ربنا اللہ آکھ کے وت ساری زندگی ربنا اللہ تے رہ ڳئے، آخری دم تک ربنا اللہ تے رہ ڳئے، ثم استقاموا، ڈٹے رہ ڳئے۔ وجہ کیا ہئی؟ وجہ ہئی کہ او میری ونڈ تے راضی ہن، او میری ونڈ تے راضی۔ ہک صحابی آئے، آ کر کے آہدے، اللہ دے نبی، میکوں کوئی نصیحت کرو، اینجھی کرو، اینجھی کرو کہ میں ولا ٻیا کہیں کے نصیحت نہ پچھاں، بس اوہا میکوں درے تھی پووے۔ میرے نبی سئیں فرمایا، وقل آمنت بالله ثم استقم، توں آکھ اپݨی زبان نال کہ میں اللہ تے ایمان گھن آیاں، ول اوندے اتے ڈٹ ونڄ۔ سب توں وݙی نصیحت ایہا ہئی، یعنی مطمئن رہ، اللہ دی ونڈ تے راضی رہ۔ صحابہ کرام دی زندگی ݙیکھو، جو کجھ کیتا ڳئے، او اللہ دی ونڈ تے راضی ہن۔ اللہ تعالیٰ نے ایہا بات سمجھائی ہے، بھئی تہاݙے ایمان دی ہک تعریف اے ہے، نفس مطمئنہ دی ہک تعریف اے ہے، تہاݙے جنتی ونڄݨ واسطے ہک چیز ضروری اے ہے، رب کوں راضی کرݨ دا ہک طریقہ اے ہے، کیڑھا؟ کہ اللہ دے ہر فیصلے تے بندہ کیا تھیوے؟ راضی رہے۔ تھوڑی ݙیوے، ڈھیر ݙیوے، بھئی کچا مکان ݙیوے، پکا ݙیوے، بیماری ݙیوے، جو ݙیوے، اللہ اساں تیݙے تے مطمئن ہیں، اللہ تیݙے تے راضی ہیں۔ صوفی محمد باقر رحمۃ اللہ علیہ قریب زمانے دے ہک اللہ دے ولی گزرین۔ انہاں دا ہک بیٹا ہا، نوجوان بیٹا، اوکوں پڑھایو نے، پڑھایو نے، دین دا عالم بݨایو نے۔ 26، 27 سال دی عمر اچ آ تے او فوت تھی ڳیا۔ تے صوفی صاحب بزرگ آدمی ہن تے اپݨے پتر کوں آپ دفنائے نے، تے دفناوݨ توں بعد ول ایویں بار بار آہدے ہن ودے، جتھاں ٹرن آ ٻہن آ، آہدے ہن، اللہ میں تیݙے تے راضی ہاں، اللہ میں تیݙے تے راضی ہاں۔ جتھاں ٻہن آ، لوگ آہدے ہن، اساں کئی واری ڳݨدے ہاسے، ہر واری آہدے ہن صوفی صاحب، اللہ میں تیݙے تے راضی ہاں، اللہ میں تیݙے تے راضی ہاں۔ ہک بندے پکڑ کے آکھے، صوفی صاحب، ہر ویلے جو آہدے ودے ہو، ایندی وجہ کیا ہے؟ انہیں آکھے، میں ہر ویلے آہدا وداں تاکہ کہیں ویلے ہک دفعہ تے اللہ آکھے، صوفی باقر، میں اللہ وی تیݙے تے راضی۔ ہک واری تے آکھسی اللہ، کݙاہیں تے آکھسی اللہ کہ چل بھئی صوفی باقر، میں تیݙے تے راضی ہاں، تے میݙا کم بݨ پوسی۔ اللہ دی ونڈ تے راضی رہݨا۔ اللہ وسلے نال کھوائی، اساں تیݙے تے راضی ہیں۔ اللہ بیماری ݙتی، صحت ݙتی، اساں تیݙے تے راضی ہیں۔ اللہ مکان ݙتا ہی، ساݙے کے کیا ہا، اساں تیݙے تے راضی ہیں۔ اللہ دی قسم ہے، ٻہوں وݙا ایمان ہے، ٻہوں وݙا ایمان ہے۔ حج پڑھوں، نماز پڑھوں، روزہ رکھوں، باقی سارے کم کروں، اللہ دی ونڈ تے راضی نہ رہوں، ول تاں کوئی فائدہ نہیں۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، جیڑھا بندہ مغرب دے بعد یا جیڑھا بندہ فجر دے بعد ترائے واری آکھے، رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا ورسولا وبمحمد رسولا، اللہ میں تیرے رب ہووݨ تے راضی ہاں، اللہ تیں جیڑھا نبی رسول محمد کوں بݨائے، میں محمد پاک دے رسول ہووݨ تے راضی ہاں۔ اللہ جیڑھا تیں دین ساکوں اسلام ݙتے، دین اسلام تے راضی ہاں۔ ترائے واری آکھے۔ نبی سئیں فرمیندے، اللہ دا حق ہے، میرے سوہݨے فرمیندن، ترائے واری جیڑھا بندہ گواہی ݙیوے، اللہ میں راضی ہاں، تیݙے رب ہووݨ تے راضی، تیں جیڑھا ساکوں دین ݙتے، اساں دین تے وی راضی ہیں، دین تے کوئی اعتراض نہیں، تے جیڑھا تیں ساکوں رسول ݙتے، اوندے اتے وی راضی ہیں۔ میرے نبی سئیں فرمائے، اللہ دا حق بݨدے، قیامت آلے ݙینہہ اللہ ایکوں آکھے، ونڄ بندہ، میں وی تیݙے تے راضی ہاں۔ یعنی اللہ راضی اوں ویلے تھیسی جیلے بندہ اللہ دی ونڈ تے راضی رہسی۔ تے آپ نے فرمایا، جیڑھا بندہ آکھے نا، رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد رسولا، جیڑھا بندہ اے ترائے واری آکھے، اللہ میں راضی ہاں، اللہ میں راضی ہاں، نبی سئیں فرمائے، ذاق طعم الایمان، میں گواہی ݙینا ایں بندے ایمان دا ذائقہ چکھ گھدے۔ سمجھو ایندے کہ کیا آ ڳئے؟ ایمان آ ڳئے۔ ایمان دا ذائقہ ایں بندے چکھ گھدے، ذاق طعم الایمان۔ ایمان دی لذت ہیں چیز اچ ہے، بندہ کیا کرے؟ اللہ دی ونڈ تے۔ جیڑھے ویلے مصیبت آوے، تکلیف آوے، حضرت ایوب علیہ السلام کوں ݙیکھ گھنو، بیماری آئی ہے، لیکن اللہ دی ونڈ تے راضی رہ ڳئے۔ اے سارے بیماریاں دے خاتمے دا ذریعہ ہے۔ ایں واسطے قیامت والے ݙینہہ اللہ فرمیسی، یا ایتھا النفس المطمئنہ، اے مطمئن روح، اے مطمئن روح، ایویں کر، ارجعی الی ربک، اپݨے رب دی طرف ول ونڄ، راضیۃ مرضیہ، توں اللہ دی ونڈ تے راضی آویں، تے اللہ تیرے تے راضی آئی، فادخلی فی عبادی، ونڄ ساݙے بندیں اچ داخل تھی ونڄ، وادخلی فی جنتی، جنت اچ داخل تھی ونڄ۔ صحابہ کرام دے بارے وی اللہ نے ایہا بات سمجھائی ہے، رضی اللہ عنہم ورضوا عنہ، رضی اللہ عنہم۔ عام جملہ ہے، ہر بندہ ٻولیندے، ایندا ترجمہ اے ہے، اللہ انہاں تے راضی ہے۔ کیوں راضی ہے؟ اوندی وجہ وی اللہ نے ذکر کیتی ہے، ورضوا عنہ، کیونکہ اے لوگ سارے پہلے اللہ تے راضی ہن، اے اللہ تے مطمئن ہن، تے ایں واسطے اللہ انہاں تے راضی آئی۔ اے ہے نفس مطمئنہ۔ ایندا خیال کروں اساں، اے جیڑھے اساں غصے اچ آ ویندے ہیں، رشتہ داریاں تروڑیندے ہیں، قطع تعلقی کریندے ہیں، ٹھیک ہے نا، تکبر اچ آ ویندے ہیں، غیظ و غضب اچ آ ویندے ہیں، غصے کریندے ہیں، نمازاں چھوڑی ودے ہیں، لڑائی، قتل، شراب، جوا، ڈکیٹی، اے سارے جتنا وی خرافات ہن، اوندی وجہ اے ہے کہ ساݙے اندر نفس مطمئنہ کائنی۔ نفس مطمئنہ آوے، سارے مسائل حل تھی ویسن۔ اللہ دی ونڈ تے راضی رہݨے۔ میرے نبی کریم علیہ السلام حضرت عمار بن یاسر دے خاندان دے نال گزرین، آپ فرمیندن، اصبروا آل یاسر، اے یاسر دے خاندان والیو، صبر کرو، صبر کرو، یعنی اللہ دی ونڈ تے راضی رہو، اللہ ضرور اجر ݙیسی۔ اللہ دی ونڈ تے، اللہ دی تقسیم تے راضی رہو، اللہ ضرور تہاݙی پریشانی ختم کریسی۔ اے پیغام ہے قرآن دا، اے پیغام ہے نبی کریم علیہ السلام دے فرمان دا، اے اسلام دا پیغام ہے اساں سارے مسلماناں کوں کہ اللہ دی تقسیم تے راضی رہ ڳئے کرو، اللہ دی ونڈ تے راضی رہ ڳئے کرو۔ اے نفس مطمئنہ دی پہلی نشانی ہے۔ ݙوجھی وی ہے، تریجھی وی ہے، چوتھی وی ہے، انشاءاللہ بقایا کیونکہ لمبی بات ہے، او میں کوشش کریساں اڄ دے 35 بلاک والی مسجد دے درس وچ مغرب ٹائم، چلو اے بات پوری کر ݙیسوں۔ ساکوں اڄ دے خطبہ جمعہ مختصر پیغام وچ ایہا بات ہی کافی ہے کہ اساں اپݨے اندر نفس مطمئنہ پیدا کروں۔ اوندی تعریف کیا ہے؟ کہ گندیاں عادتاں ختم کروں، اور اوندی ݙوجھی تعریف ہے کہ اللہ دی ونڈ تے راضی رہوں، اللہ دی تقسیم تے راضی رہوں۔ جیڑھے ویلے اے ساݙے اندر روح اور ساݙے اندر نفس مطمئنہ پیدا ہو ڳئی، ول اللہ راضی وی تھیسی، اللہ جنت وی ݙیسی، اللہ اپݨے بندیاں چ داخل وی کریسی، تے اللہ انشاءاللہ جنت چ محل وی بݨیسی۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ وآخر دعوانا ان الحمد للہ۔